جديد في الليزات هو le deuxième groupe معناها les cours du soir dans la filière de l'aéronautique. Sinon هاجر معنا اليوم pour ça parce que هي dans la filière de géomatique ou en parallèle aéronautique, c'est bien ça. Ou du groupe du soir. معناها عبد يخدم. Il est technicien, il veut devenir ingénieur. عنده le deuxième groupe, ينجم يقرا en parallèle de son travail pour que ce soit équilibré. Voilà. Sinon on a toujours les bourses. On a la bourse américaine, la bourse canadienne, la bourse espagnole, on a la bourse chinoise, la bourse française. ديجا المره الاخرى كانوا حاضرين معنا زاد كيف دو جون وحكيوا على لي بورس نتاعهم يمشيوا يعملوا البي اف حاجه هايله برشا فما برشا يمشيوا ويسين لو كونترا سور بلاس et ils restent et ils travaillent, ils commencent leur vie ailleurs من تونس وعندنا partenariat مع l'université de Sherbrooke Canada. Donc maintenant nos ingénieurs ils peuvent s'inscrire à l'ordre des ingénieurs canadiens. Ça, c'est très important. Ils ne s'inscrivent pas que en Tunisie. Ils font le master au Canada. Et suite à ça, ils ont le droit de s'inscrire à l'ordre des ingénieurs canadiens. وبارتيغ من وقتاش ينجموا يكونوا موجودين وتبدا معناها الدراسه الفعليه في الليزات؟ احنا تبدا الدراسه الفعليه في الليزات وقت 17 سبتمبر. خاطر يسمعوا فينا ينجموا نقول لك بالك شي فاتني الدات نتاع l'inscription. Tout le monde est le bienvenu. Il y a toujours la première semaine, bien sûr, la rentrée au Kolchai. Donc cette semaine aussi, femme à le cours d'inscription, où en plus ils peuvent appeler le 71 940 422 et ils demandent la date limite ويعطيوهم. Il n'y a aucun souci. حسب ما عرفت وما فهمت انه حتى الصغيرات كي نقولوا صغيرات راهو مش نحكيو معناها لاج نتاع 16 ولا 15 ولا راهو اقل من هكاك كونسيرني حتى هما زاده بالليزات كيفاش وشنو اللي يعملوا بالضبط؟ De 7 à 18 ans, femme a un club اسمه Junior Captain tous les samedis. Où le club c'est une préparation à l'aéronautique pour les enfants. يقراو فيه aéromodélisme, يقراو فيه allemand, anglais, يعملوا simulateur. Il englobe le thème c'est l'aviation pour tous. C'est-à-dire le rêve d'un enfant c'est toujours de نحب نسوق الطيارة. Donc oui, tu peux déjà commencer par le simulateur ou te rôle dans la branche pour savoir si c'est vraiment ce que tu veux dans l'avenir. Mais كيفاش تنجموا تفسروا لهم وهما مازالوا صغار؟ معناتها تنجم تكون حاجات صعيبة عليهم، صعيبة على مخاخهم. Les enfants sont intelligents, ils sont même plus intelligents que nous, hein. C'est pas et puis il y a des professionnels. مش راهو كان لي جيني معناها يجيو الغادي. لا pas du tout. Non. Et puis ça dépend de l'âge, ça dépend du groupe. Il y a des professionnels. Donc à partir من قداش نعاودوا نذكروهم في العمر؟ De 7 à 18 ans. Vu que نخدم conceptrice de procédure de vol, نخدم déjà في un environnement في système d'information géographique. Donc choix مشى géomatique topographie. Heureusement وقت نويت باش نكمل نقرا ليزات وقتها ديجا حلت deuxième groupe اللي هو groupe des professionnels اللي عامل géomatique topographie. نقرا c'est une sorte de cours aménagé. Donc واحد يقرا ويخدم plutôt في وسط الجامعه ويقرا في لي ويكاند. C'était pas facile. واحد بطبيعته معناها عندك كان الويكاند باش تتفرد فيه. Alors que باش تعمل bien sûr des sacrifices, هما des sacrifices انك باش تقرا نهار السبت ولا حد. Voilà, كملت وقريت ديجا تخرجت في الصيف و j'étais major de promo. الحمد لله معناها اللي يحب يلقى الوقت باش يقرا راهو يلقى الوقت باش يقرا. Avant de venir à l'ESAT, donc j'ai obtenu ma licence en mathématiques en France en 2011. Ensuite, j'ai travaillé dans le domaine de l'assurance. Quand j'ai choisi d'obtenir un diplôme en plus, j'ai choisi l'ESAT parce que c'est une école en fait qui est connue et reconnue aussi. Et donc je suis venu et j'ai obtenu mon diplôme en ingénierie aéronautique hier. انا دوب ما خديت الباك نتاعي مغروم بالايرونوتيك باسكو في عائلتي عندنا دي كوموندون دو بور عندنا دي انجينيور سو كيفي لقيت روحي انفلونسي بهم هما انديريكتومون دونك فوالا بعد الباك ديريكت عملت بتيت ريشيرش وكل شيء على الانترنت سو كيفي لقيت فما ايكول بريفي لي زاد في الشرقيه دونك ديريكت مشيت عملت لانسكريبسيون parcours نتاعي تحفون برشا جيت انكادري دي بروفيسور معناتها de très haut niveau.
من بعد فينالمون في السانكيام اني نتاعي احنا فاكنا ديما معودتنا كل عام تعمل كونفونسيون جديده مع بلدان ولا مع دوتر فاكولتي ولا دوتر يونيفرسيتي سو كي في العام تاعي جات لوبورتونيتي نتاع الكونفونسيون مع فاك في اسبانيا في خاين دونك مشاو باغ اوردر دو ميريت انا جافي دو لا شانس جيتي بارمي لي بروميي سو كي في مشيت ومعناتها جي فيكو اون بيل اكسبيريونس كي مشيت عملت البي اف ام تاعي في اسبانيا لي بروفيسور غادي لونكادريوني فما واحد فيهم كان يخدم مع ايربوس ريتريتي دونك il m'a encadré والسوجي نتاعي كان في التوربو رياكتور العباد اللي تسمع فينا كان يفهموا شويه في الايرونوتيك دونك في الموتور نتاع الطياره في التوربو رياكتور سو كي في فما بارتي فما بيس في الطياره قبل خير اوليو باش ينحيوها ويعملوا لها كما تقول انت الكونترول البرا سور بلاس تولي يعملوا لها الكونترول سور بلاس ويشوفوا اسكو فيها اندوماجمون ولا حاجه كي فا با سك في يربحوا وقت ويربحوا فلوس دونك فوالا اون بريف هذا هو البروجي نتاعي عملته بالانجلي وعجب لي ممبر دو جوري وفوالا. حمادي البروجي نتاعك انت زاد؟ البروجي نتاعي هو يتركز حول لوبتيميزاسيون طون دي تريتمون نتاع لي ريباراسيون اللي يصيروا في الطياره من السيكل يبدا من ايربوس حتى يكش لي كليون فينال sans entrer dans les détails puisque des informations confidentielles mais on a optimisé le temps de traitement pour assurer des gains avec des millions et des millions d'euros ce n'est pas معناها الخدمه نتاعي انا بركه خدمه نتاع جروب كامل mais الحمد لله عبد عطى فيها جهد كبير وان شاء الله نزيدوا نطورها في المستقبل.